لیفٹیننٹ جنرل عاصم منیر ءِ نوکیں آرمی چیف تعینات کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ لیفٹیننٹ جنرل عاصم منیر نوکیں آرمی چیف تعینات بیت۔ لیفٹیننٹ جنرل ساحر شمشاد چیئرمین جوائنٹ چیف اسٹاف کمیٹی بیت۔ اے بابت ءَ سمری صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءَ دیم دیگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوں امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گند ءُ نند کتگ۔ دوہیں راہشونانی نیام ءَ بلوچستان ءِ دیمروی ءَ امریکی کمک ءَ گوں سرمایہ کاری منصوبہ ءُ ایمنی ءِ جاورھالاں بازیں بنگپانی سرا گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان پاکستان ءِ مھکمیں بہرے ءُ پاکستان ءِ باندات انت۔ صوبہ ءِ سیکیورٹی جاور گوست ءِ حساب ءَ باز گہتر انت۔ بلوچستان ءِ مزن دگ ءُ دیمروی منصوبہ محفوظ انت۔ بلوچستان ءِ غیر ضروری چیک پوسٹ ہلاس کنگ بوتگ انت۔ پاکستان ءَ امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہار ءِ سبب ءَ بوتگیں تاوان سرجم ءَ پر کنگ نہ بوتگ انت۔ ہمک ملک موسمیاتی بدلی ءِ سبب ءَ ہترہانی دیمپان انت۔ گوں بلوچ مہلوک ءَ کوہن ءُ قدیمی سیادیانی واہشمند انت۔ امریکہ بلوچستان ءَ بازیں پڑ ءَ دیمروی دیگ ءِ واہشمند انت۔ بلوچ نودربرانی شکایت ءِ سرا جوڑ بوتگیں کمیشن ءِ کنوینئر سردار اختر مینگل ءَ گوشتگ کہ سیکیورٹی ایجنسیانی رپورٹ ءَ فریقانی رائے ہم ہوار کنگ ءُ رپورٹ جوڑ کنگ بہ بیت۔ فوجی نقطہ نظر ءَ گیش سیاسی گیش ءُ گیوار ءِ ارزشت گیشتر انت۔ جے یو آئی ءِ بنجاہی راہشون سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک ءِ زہرشانی ءَ ما پلہ مرزی ءَ کنیں۔ بنجاہی ءُ صوبائی سرکار گوادر ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ گامگیج بزوری۔ گوادر ءِ مہلوک وتی حقانی واستہ زہرشانی کنگ ءَ، بائد سرکار ایشی سرا چار ءُ بیچار بہ کنت۔ سپریم کورٹ ءَ تہی کارانی سیکرٹری ءُ چیف سیکرٹری سندھ بیگواہیں چکانی بازیاب کنگ ءِ پرمان داتگ۔ بیگواہیں چکانی بازیابی ءِ بابت ءَ کیس چیف جسٹس ءِ سروکی ءَ سہ باسکی بینچ ءَ گوش داشتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ جنکوئی چکانی بازیابی ءِ رپورٹ ءَ جنوری ءِ اولی ہفتگ ءَ پیش کنگ بہ بیت۔ لاہور ہائی کورٹ ءِ پرمان ءِ سرا بیگواہ شہری بازیاب بوتگ۔ اسلام آباد ءِ دمگ جی 8 ءَ بیگواہ شہری عثمان شاہ ءِ بازیابی ءُ چرآئی ءَ چہ 70 لکھ کلدار بھتہ لوٹگ ءِ کیس گوشدارگ بوتگ۔ پولیس ءَ بازیاب بوتگیں شہری ہتکڑی جتگ ءُ آمیدگس ءَ پیش کتگ۔ کلات ءِ دمگ غریب آباد ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ چک ءُ زالبولانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں کوئٹہ کراچی مزن دگ مڈوے ءِ دمگ ءَ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کتگ۔ کندکوٹ ءِ دمگ بخشو خان بنگوار ءِ پرائمری اسکول ءِ ماڑی پرشت ءُ پروش۔ چرشی سبب ءَ نودربر ڈن ءِ سرا وانگ ءَ لاچار۔ اسکول ءَ فرنیچر نہ بوگ ءِ سبب ءَ نودربر ءُ استاد بنا نشتگ انت۔ شہداد کوٹ ءَ ہور ءُ ہارانی تباہی ءَ پد یلہ چریں کچک ہم گیش بوتگ انت، چرشی سبب ءَ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ انت۔ ہار ءِ سبب ءَ کچک ٹپی انت، پدا چک ءَ دپ جناں، چرشی سبب ءَ نادراہانی شنگ بوگ ءِ گمان انت۔ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ ڈسکہ مزنیں تحصیلے۔ ڈسکہ ءَ کساس 550 کشت ءُ کشاری سامان جوڑ کنوکیں فیکٹری ءَ موجود انت، بلے ایشی ءَ ابید ڈسکہ شہر چہ بنکی آسراتی ءَ زبہر انت۔ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ سیاست ءَ فوج ءِ دزمانجنی در آئینی انت۔ گوستگیں سال فروری ءَ فیصلہ کتگ کہ فوج سیاسی معاملہ ءَ دزمانجنی نہ کنت۔ فوج نوں ہچ سیاسی معاملہ ءَ دزمانجنی نہ کنت۔ دروگیں بیانیہ جوڑ کنگ ءُ فوج ءِ کردار کشی کنگ بوتگ۔ درملکی پندل ءِ سرا بے توار بوگ گناہ کبیرہ انت۔ لاہور ہائی کورٹ ءَ توشہ خانہ کیس ءَ چیئرمین پی ٹی I Imran خان ءِ نااہلی ءِ ہلاپ درخواست ءِ گوشدارگ ءِ واستہ سہ باسکی فل بینچ جوڑ کتگ۔ بینچ ءِ ایدگہ باسکانی تہا جسٹس عابد عزیز شیخ ءُ جسٹس ساجد محمود ہوار۔ شہری جابر علی ءِ وکیل اظہر صدیق ءِ نیمگا لاہور ہائی کورٹ ءَ درخواست داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ جہانگیر پارک ءِ کے ایم سی ءِ ملازماں متبادل کوارٹر دیگ ءِ کیس ءَ کے ایم سی ءِ کارکردگی ءِ سرا دلگرانی درشان کتگ۔ کیس گوشدارگ ءِ نیاما جسٹس ندیم اختر ءَ دلائل داتگ ءُ گوشتگ کہ کے ایم سی ءِ تہی جاوراں کئے شر کت کنت، پسہ جم دیگ بیت، بلے کے ایم سی ءِ قانونی ٹیم ءَ ہچ معلوم نہ انت۔ آمید گس ءَ کے ایم سی ءِ وکیل ءَ پسہ جم کنائینگ ءِ پرمان داتگ ءُ پسہ ءِ کاپی دیگ ءِ ہم کڈنی داتگ۔